هڪڙو هو ڪانء ۽ ٻي هئي جهرڪي. هڪڙي ڏينهن ڪانء جي دل ۾ اچي خيال ويٺو ته هي جهرڪي آهي جيڪا ماڻهن جي گهرن ۾ آکيرا ٺاهيو ويٺي آهي ته به هن کي ڪو به الف بي ڪونه ٿو چوي ۽ هيڏانهن آئون آهيان جو ڪنهن کي ڏٺي به ڪونه ٿو وڻان ۽ جهرڪي کي ڪير به ڪجهه ڪونه ٿو چوي جيڪا ماڻهن جي گهرن ۾ گهر ٺاهي ويٺي آهي. سو سوچيائين ته هاڻي منهنجون ۽ جهرڪي جون خبرون آهن، يا جهرڪي منهنجي پيٽ ۾ هوندي يا آئون جهرڪي جي پيٽ ۾ هوندس. اهو خيال ڪري ڪانء تاڙ رکي ويهي رهيو. ٿورڙي ئي ٽائيم ۾ جهرڪي به ٻاهران ڀڙڪو کائي ڀرسان اچي ڪٿي ويٺي. اتي وڄ وٺي ٻه چار ٽپڪيون ڏئي ڪانء رڙهي وڃي جهرڪي جو پاسو ورتو ۽ پنهنجي منهن ٿي چوڻ لڳو ته مائي جهرڪي تون چوڳي ڏاڍي تکي آهين. اڄ پاڻ کڻي شرط ٿا رکون. اهو ڪڻڪ جو ڇڄ آهي جيڪو گهر ڌڻي سڪائڻ لاء اس ۾ رکيو آهي. اهو جي اڄ تون کائي وئين ته مڃڻ مراد آهي. سمجهه ته مون هارايو ۽ تو کٽيو. ۽ پوء جي وڻئي ته مون کي به تون سڄو کائي وڃجان ۽ پر جي تون اهو ڇڄ نه کائي سگهين ۽ آئون کٽي ويس ته تون اهو هارائي ويندين ۽ پوء آئون توکي به کائي سگهان ٿو. اهو شرط جيڪڏهن وڻئي ته رکون. مائي جهرڪي چيو، هائو، ڀلي شرط قبول آهي. بس پوء ائين ويٺي ويٺي ئي جهرڪي ڪانء جي ڳالهه ۾ اچي وئي ۽ کڻي هائوڪار ڪيائين. ان ئي گهڙي ڀڙڪو ڏئي وڃي ڇڄ تي ويٺي ۽ جهرڪي چڳڻ لڳي. پر جهرڪي ويچاري جو ڇا چڳڻ، گجي ئي ڪيڏڙي هئس. تڪڙ تڪڙ ۾ ٻه چار چونبون ته ڀريل ڇڄ مان هنيائين، پر ڍاپجي پئي. منهن ورائي اتي ئي پاسو ڪري ويهي رهي. تنهن تي ڪانء اڳڀرو ٿي وڌي چيس، مائي جهرڪي بس، ڪجهه ته مڙئي ڪوشش ڪر. جهرڪي ويچاري وري به مڙسي ڪري ٻه ٽي چونبون ڪڍيون، پر ڇڄ ۾ ڪيترو کائي. جهرڪي جي گجي به ننڍڙي، سو ٿڪجي پئي ۽ بنهه آڦرجي پئي. وري به ڪانء سندس کيس ڀڙڪايو ۽ جهرڪي ٻه ٽي چونب هنيا، پر نيٺ به جهرڪي توبهان تائب ٿي ۽ ڇڄ کان اٿي وڃي پريان ڳچي لاڙي ويهي رهي. اتي ڪانء به پڇ لوڙيندو، منهن موڙيندو، وڃي جهرڪي جي ويجهو ويٺو. چيائين، جهرڪي مائي، تو شرط هارائي وئي آهين ۽ مون کٽيو آهي. هاڻي آئون توکي کائيندس. جهرڪي ويچاري جو موت اکين سان ڏٺو، سو ماڳهين ساهه سڪي ويس ۽ اتي ئي من ۾ من ۾ سوچڻ لڳي ته ڪهڙو چڪر ٺاهيان، ڪهڙي ڳالهه ڪريان جو ڪانء کان بچان. ڪانء کي چيائين، کائين ته مون کي ڀلي کاء، پر پهرين پنهنجي اها گند ڀريل چونب ڌوئي اچ، ڇو ته آئون کائڻ ۾ پوء توکي گهڻو مزو ڏيندس. جهرڪي جي اها ڳالهه ڪانء کي به لڳي ۽ ڪانء ٻيو خوشي ۾ سوچيندو اڏري ويو چونب ڌوئڻ لاء ته چونب ڌوئي اچي جهرڪي کي کائيندس. جهٽ ۾ وڃي درياء وٽ پهتو، جيڪو ڀرسان ئي وهي رهيو هو. چيائين، درياء ڙي درياء، مون کي پاڻي ڏي ته پاڻي سان چونب ڌوئان ۽ پوء انهيء ڌوتل چونب سان وڃي جهرڪي کي کاوان. درياء چيس، توکي پاڻي ته ڏيان، پر پاڻي وٺندين ڇا ۾؟ هي مينهن بيٺي بيٺي اٿئي، تنهن کان وڃي سڱ وٺي آ ته ان ۾ توکي پاڻي ڏيان، پوء تون چونب ڌوئي ڀلي وڃي جهرڪي کاء. اها ڳالهه ٻڌي ڪانء وڃي مينهن وٽ پهتو ۽ مينهن کي چيائين، مينهڙي مينهن، مون کي سڱ ڏي، سڱ درياء کي ڏيندس ۽ درياء کان پاڻي وٺي آئون چونب ڌوئي جهرڪي کي کائيندس. مينهن چيس ته سڱ ته توکي ڏيان، پر پهرين گاهه کان گاهه آڻي ڏي ته مان گاهه کائي ڍؤ ڪريان، پوء توکي سڱ ڏيان. تون سڱ کڻي درياء کي ڏي ۽ درياء توکي پاڻي ڏي ۽ پوء چونب ڌوئي وڃي جهرڪي کي کاء. تنهن تي ڪانء اڏامي وڃي گاهه وٽ پهتو ۽ گاهه کي چيائين ته گاهه ڙي گاهه، مون کي گاهه ڏي، آئون مينهن کي ڏيان، مينهن سڱ ڏي، درياء کي ڏيان ۽ درياء کان پاڻي وٺي چونب ڌوئي جهرڪي کي کايان. گاهه جواب ڏنس ته پهريان مون کي لوهار کان ڏاٽو آڻي ڏي ته ڏاٽي سان آئون گاهه لڻي توکي ڏيان، پوء گاهه کڻي مينهن کي ڏي ۽ پوء سڱ وٺي به درياء کي ڏي ۽ پاڻي پي چونب ڌوئي پوء جهرڪي کي کائي وٺ. اهو ٻڌي ڪانء به وڃي لوهار وٽ پهتو ۽ لوهار کي چيائين، لوهار مون کي ڏاٽو ڏي. سڄي ڳالهه ڪري ٻڌائين ته ڏاٽو گاهه کي ڏيندس ۽ گاهه وٺي مينهن کي ڏيندس، سڱ ۾ پاڻي درياء جو ڀري پوء چونب ڌوئي جهرڪي کي کائيندس. لوهار چيس، ڏاٽو ته توکي آئون واهه جو ٺاهي ڏيان، پر مون وٽ بٺي ٿڌي ٿي پئي آهي، سو تون ڪٿان ٽانڊو کڻي اچ ته آئون بٺي ٻاري توکي ڏانٽو ٺپي ٺاهي ڏيان. پوء تون کڻي وڃي گاهه کي ڏي ۽ توکي گاهه ملندو. مينهن کي ڏئي سڱ وٺي درياء مان پاڻي کڻي پنهنجو چونب ڌوئي وڃي جهرڪيء کاء. تنهن تي ڪانء وري وٺي اڏاڻو، اڏامندو اڏامندو وڃي ڏسي ته هڪڙي پوڙهي مائي آهي جيڪا هيٺ پڌر تي ئي اڱڻ ۾ باهڙي ٻاريو ويٺي آهي ۽ دال پئي رڌي. پوء ته بس هو به وڃي گولاٽي ڏئي هيٺ لهي وڃي پوڙهي جي پاسو وٺي پرڀرو وڃي ويهي رهيو. ۽ دل جلي پوڙهي کي چيائين ته پوڙهي ڙي پوڙهي، مون کي ٽانڊو ڏي، آئون لوهار کي ڏيان، ڏانٽو ٺپرايان، گاهه کي ڏيان، گاهه وٺي مينهن کي ڏيان، سنگ مان کڻان ۽ درياء مان پاڻي ڀريان، چون به ڌويان ۽ پوء جهرڪي کي کاوان. پوڙهي چيس، ٽانڊو ته توکي ڏيان، پر کڻندين ڇا ۾؟ ڪانء کي ڀلا جهرڪي کائڻ جو ڏاڍو شوق کنيو بيٺو هو. سو چيائين ته پوڙهي تون ان جو خيال نه ڪر، تون ٽانڊو کڻي منهنجي کنڀن جي وچ ۾ رک ۽ منهنجي پٺي تي رک، لوهار جو ڏکڻ پنڌ ڪونهي، ڀڙڪا ئي ٻه ٽي ڏيندس ۽ اتي وڃي پهچندس. پوڙهي به ٻيو ڪو خيال نه ڪونه ڪيو ۽ چپڙي ڪري ٻسانگي ڪاٺي ۾ ٽانڊو ڦاسائي ٽانڊڙو کڻي ڪانء جي کنڀن جي وچ ۾ سندس پٺي تي رکي ڇڏيائين ۽ ڪانء وٺي ڀڙڪو ڏيئي اڏامڻ لڳو. پر ڇا ڪانء لڳي، ڇا وري ڪانء جا کنڀ ۽ ڇا وري ٽانڊو! اڃا ڀڙڪو کائي مٿي ويو ئي مس ۽ سنئون ئي ڪونه ٿيو ته بڀٽ مچي ويو ۽ ڪانء جي اڏامڻ سان باهه کيس ورائي ويو. ڪانء غريب ماڳهين هائي ۾ اچي ويو ۽ ڪيڏانهن وڃي، سو ايتري ۾ هيڏانهن هوڏانهن اڏامڻ لڳو. نيٺ هيٺ ساڳئي درياء تي نظر پيس، جو ڀرسان ئي وهي رهيو هو. پوء ته بس ڇوهه مان ٻه ٽي کنڀڙاٽيون هڻي ڌو وڃي پاڻي ۾ ڦٽو ڪيائين پنهنجو پاڻ کي. مرندي مرندي ماڻهو ڇا ڪري؟ ڪانء ويچارڙو ٻيو ڪو چارو نه ڏسي نيٺ درياء ۾ ٽپو ڏنو. خير پاڻي ۾ پوڻ سان باهه ته وسامي ويس ۽ سڙڻ کان ته بچي ويو پر هاڻي هاڻي غريب ڪانء ماڳهين ٻڏڻ لڳو. باهه مان نڪري اچي پاڻي ۾ پيو. درياهه ۾ هو سانوڻي جو سو به غوطا به چڱا کايا سا آيس ۽ بنهه ٻڏڻ تي هو. تيتري ۾ پريان هڪڙي ميربحر وڃي مت جي نظر پيس، جنهن وڃي پنهنجي پنهنجي وڃي ڪوشش سان انهي کي سڪايو ۽ باهه پاڻي مان ڪڍي هڪ هنڌ تي رحم اچي ويس سو کڻي ڪانء کي سڪايائين ۽ پنهنجي جيڪا ٻيڙي هئي سا اڳيان ان جي مٿان ويهاري ڇڏيائينس ۽ هي کنڀن سڙيل کنڀن سان ڪانء پسيل ڪانء جهڙو هو تهڙو ڀوندو بڻجي اتي ئي بيهي رهيو نه چٻري سگهي نه پوري سگهي ۽ جهرڪي جي جيڪا دل ۾ جيڪا کائڻ جي شوق هيس اها ڪڏهوڪو ان جي دل تان لهي وئي نيٺ جڏهن ٿورو تڙڪو لڳس ۽ ڪجهه فقيراڻي جهڙو هلڻ ڦرڻ اڏامڻ جهڙو ٿيو، تڏهن هيڏي هوڏي هلڻ جهڙو ٿيو، تڏهن سر کنڀ نڪرڻ لاء کيس ڏاڍي ڏاڍا ڪي ڏينهن ڏسڻا پيا. وري به شاباس هجي ان ويچاري ميربحر کي، جنهن جا هٿ ئي هٿ نصيب ٿيس، نه ته ڪانء مسڪين وڃڻ کي ئي وڃي پهتو هو ۽ موڪلائي وڃي ها. آخر جڏهن کيس کنڀ نڪتس، تڏهن اتان اڏا اڏري منهن ڪري ڪنهن ٻئي پاسي هليو ويو. بس انهي ڏينهن کان پوء اڄوڪو ڏينهن اچي ٿيو آهي. ڪانء وري ڪڏهن به جهرڪي جو نالو نه ورتو ۽ مائي جهرڪي اها ئي ماڻهن جي گهرن ۾ آکيرا ٺاهي مزا ويٺي ڪري ۽ ڪانء ڪنهن کي جيڪا هن سان ريس هئي تنهن جي حالت اڄ به اها ئي آهي جيڪا اڳ هئي ۽ ماڻهن کي اصل ڪانء ڏٺي به ڪونه ٿو وڻي ۽ پري کان هرڪو پيو پري پري هڪليس ۽ جهرڪي جا اڄ به موج مزا آهن. سچ اميد آهي ته هن ڪهاڻي جو مقصد توهان کي سمجهه ۾ اچي ويو هوندو. وڌيڪ ان قسم جون ڪهاڻيون ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا. الله حافظ.